الحين رمضان شهر المسامحة. لا يا حبيبي، ما في إلا حقوق المسكين طول السنة وانت مركز عليه، تحارش عليه، تتكلم في عرضه، في قفاته، تخلي ما يسوى الجزمة أمام حمران العيون، تنقص من قيمته أمام خلق الله، وهو شريف عفيف لم يأكل حق أحد ولا أحد يصرف عليه، شاقي وشارع على نفسه، والفضل يعود لله اللي يكفي خلقه كلهم. يا كم من مسكين نكبتم، يا كم من مسكين هتكتم عرضه، يا كم من مسكين شريف رجعتم عند الناس مخنوث. تقول لي مسامحة؟ لا والله ما أسامح واحد تكلم فيني، قلبي أسود من الليل الأظلم، ما في إلا حقوق. تضحكوا على من؟ على المساكين. وقتها ما في مصلحة ولا في حاجة تبرم عليه وتاخذ حقه وتلبج وتفعل كل حاجة وتضحك على عقله وتقرح قلبه. وقت ما في قال لك مسامحة، ايش من مسامحة؟ يسامحوا في قتل غلط ولا في كلمة زلت، ما في أعمال عمد، والله ما في سماح رمضان ولا في غير رمضان. إذا أنت ظالم صرت سامح من ذي الحين يا حبيبي، قبل ما يجي الموت، مش قبل ما يجي رمضان، قبل ما يجي الموت. والله ما أسامح واحد أنا تكلم فيني ولا بخس بيني سامحنا، لا بحد بيصرف عليها وحد بيتلي. سامحوا من المساكين، المساكين أضعف خلق الله، أضعف خلق الله، تهينوهم وتاخذوا حقهم وتلبج وتخرب عليه شغله وتقرحهم من شغله وتقطع رزقه ورزق عياله، وفي الآخر تقول لي سامحك على ايش؟ قطعت رزقه وبرمت عليه وكم حارشت عليه وكم بخست بسمح الناس من أجل أنك تكون أنت رجال وهو ما يسوى الجزمة. لا يا حبيبي، ما في سماح، ما في، لا دركانوا مننا ان احنا نسامح حد. احنا قد احنا هذاك المساكين اللي ما معانا شيء في الحياة هذا، لا دركانوش مننا سماح ومدري ايش واستعطاف بالرسائل حقكم. الله هو العالم ما في قلوبنا، الله فوق 7 سماوات، العالم ما داخل قلوبنا من اوجاع ومن حزن من في سبة الناس. تفكرون ان احنا قراش، تضحكوا على عقولنا وتستعطفونا بالمجابرة حقكم هذا. رمضان شهر المسامحة، لا يا حبيبي والله ما في سماح، والله ما في الا حقوق. اول واحد انا والله ما سامح واحد، قلبي اسود من الليل. يا كم تكلموا عليه وسبوني الناس، وانا اتمنى لهم الخير ولا معي اي فائدة. اول واحد انا وكل مسكين، الله لا يسامح من يظلم مسكين وزايد اي حاجة، الله لا يسامحه. لا ادركنوش احنا مساكين، الله فوق، والله ما نسامح واحد. وكل واحد ظلم مسكين في اقامة ولا قايم ولا في اي حاجة، هذا الذي اكبر حاجة متقعنا كبد طعن في القلوب. يا كم من واحد كرح قلبه وجلى الضغط ولا في، ما في سماح، والله ما في سماح، والله لا نلتقي يوم القيامة وعند تجتمع الخصوم. رمضان ما رمضان، رسائل استعطاف هذا لا يدركنوش. ايوه احنا المساكين غلبانين في الحياة هذا، انتوا تضحكوا علينا بالرسائل حقكم.